السلام علیکم، رفیق بلوچ ہک دفعہ ولا تہاݙی خدمت وچ۔ میں سوشل میڈیا چلیندے ہوئے کافی عرصہ میکوں تھیندا پیا، میکوں دوست آ کے کمنٹاں کریندن مختلف، یار توں ساکوں ݙسا مجید جنڈو دے متعلق۔ اچھا، ہک ڳالھ تساں پہلے ٻی وی سݨ گھنو، مجید جنڈو دے متعلق میݙے کنے بہتر طریقے نال تہاکوں ݙس وی کوئی نہیں سڳدا، کیونکہ اوندی وجہ اے ہے، تہاکوں اگر میں ݙساواں تاں مجید جنڈو میݙا بھرا ہے۔ ہے وے سمجھ؟ ہک بھرا بھرا دے متعلق ٻہوں چنڳا ڄاݨدے۔ اے ضرور تھی سڳدے جو میں اوندے کرمنل ایکٹیویٹیاں دے بارے اتنا نہ ڄاݨاں، نہ میکوں پتہ ہے انہیں دے اتنا کہ کیا کیا او ایکٹیویٹیاں کریندے رہ ڳئے، لیکن کیا ہے جیڑھے اوندے ٻئے ایہے ہن نا خوبیاں یا خامیاں، او تہاکوں میں ݙسا سڳداں، کیونکہ او میݙا بھرا ہے، رشتے دے وچ ہے ہی میݙا متریا بھرا، یعنی کہ میݙی ݙوجھی اماں دے وچوں، میں ٻی اماں دے وچوں، ابے میݙے ݙو شادیاں کیتن، ایں خاطر او ہے میݙا متریا بھرا رشتے دے وچ، ایں طریقے نال اماں دے پاسوں۔ تے ہݨ ڳالھ اے ہوندی پئی ہے، تساں آہدے ساکوں اوندے متعلق ݙسا۔ ݙیکھو، میں اوندے ادا کرمنل ایکٹیویٹیاں دا میکوں نہیں پتہ، میں انہاں دے اتے نگاہ نظر نہیں رکھ سڳدا یا نہ رکھے میں یا اتنا نہ میکوں پتہ ہے۔ لیکن رہ ڳئی جیڑھی ڳالھ اوندے قابلیت، تعلیمی قابلیت، ویسے اوندی مزاج دے متعلق اوں طریقے دا میں تہاکوں بہترین ݙسا سڳداں۔ سب توں پہلی ڳالھ تے اے ہے ادا مجید جیڑھا ساݙا بھرا ہئی متریا، اوندی ذرا طبیعت ٻی طرح آلی ہئی۔ تے سیریس مزاج یا غصیل طبیعت دا، اینجھے مزاج دا مالک ہئی۔ تے رہ ڳئی ݙوجھی ڳالھ، تعلیم دی قابلیت، بالکل ان پڑھ ہئی، بالکل ان پڑھ ہئی۔ تعلیم دی کمی ہی جیڑھی ہے اونکوں ایں نہج تک گھن ڳئی ہے، کیونکہ ان پڑھ بندہ ہئی، اونکوں پتہ کائنا ہئی، چنڳے برے دی تمیز کائنا ہئی، دنیا آخرت دا اونکوں پتہ کائنا ہئی۔ ایں خاطر او جیڑھی چیز اڳوں آندی ڳئی ہے، جیویں آندی ڳئی ہے، اوں ڳاٹھی رکھی، ہکا لائن پکڑ کے۔ سو اگر سٹوری کوں مجید دے کوں شروع کروں، مجید جݙݨ پہلے پہلے کرائم کیتا ہئی، میکوں یاد آندے انہیں ترے بندے رل کے، ہن وی چھوٹے کم سن، او ترنہائیں بندے نال رل کے تے انہیں کیتی ہئی ہک ڈکیٹی، موٹر سائیکل کھسیندے پئے ہن۔ مزاحمت دے وچ جیڑھا موٹر سائیکل دا مالک ہئی، او ماریا ڳیا ہئی۔ تے کیونکہ مجید دا میݙا یعنی ٻیا وی متریا بھرا وݙا ہے عمر دے وچ، میں جیݙا ہے، او وݙا بھرا ہے، او میکوں ہمیشہ کنے آہدا آندا ہئی کہ یار، اے جیڑھے طریقے نال اٹھدا پئے، جیڑھے طریقے نال ٻہندا پئے، جتھاں ویندا پئے، ایندے چال چلن میکوں پسند کائے نی، لہذا ایندے اتے اکھ رکھ، توں وی، میں وی رکھی پیاں، تے کوشش کر اے کتھائیں ہتھ ݙیوے تے اینکوں پکڑ اپݨے گرفت دے تلے کر۔ اے اندا ہئی، پہلے کہیں قسم the criminal activity نہ کریندا پیا، اے ساکوں پتہ کائے نہ ہئی، میں ساݙے کنے اندا ہئی، کیونکہ اوں ٹائم صاف ستھرا ہئی، ساکوں ایویں لڳدا ہئی کائے نی کرائم کریندا پیا۔ تے میں اینکوں پکڑ پکڑ ویندا ہامی، اپݨے گھر ٻلہیندا ہامی، میں آہدا ہامی، توں اتھائیں ٻہہ، میݙے گھر ٻہہ، میݙے کولوں ٻہہ، اتھائیں ٻیٹھا رہ ونڄ، چل ہل نہ۔ تیݙا خرچہ، تیݙی روٹی پاݨی، تیݙے کپڑے جتی میݙے ذمے ہن، میں ہر شے کریساں تے توں ٻیٹھا رہ ونڄ۔ او آہدا ہئی، ہݨ میں مال بھیݙ ٻکری تے کائے نمی، توں میکوں ٻدھ کے جھلیسیں۔ باقی توں بھرا ہیویں، تیݙے گھر انداں، روٹی کھانداں، جے کھاوݨ ݙیندیں تاں۔ اے تبلیغ یا اے سمجھاوݨ آلے ڳالھیں میکوں نہ کیتے کر۔ او مر ڳئے مر کٹڑا، ایویں آہدا ہئی۔ تاں کیونکہ پہلے میں آکھیا او سیریس مزاج، ذرا غصیل مزاج دا بندہ ہئی۔ تے وت او ایویں آکھ کے انہیں جݙݨ او واردات کیتا ہئی، بندہ انہیں دے ہتھوں مویا ہئی۔ پچھے میکوں میݙے او مترے بھرا آکھیا، کسی ݙٹھے ہی، تیکوں میں آہدا ہامی ہمیشہ کنے ایندے اتے نظر رکھ، اکھ رکھ۔ تے میں آکھیا تاں ہݨ میں کیویں، میں اپݨے کم گزران وی کرݨے، میکوں کیا پتہ ہݨ اے بندہ ہے، انسان ہے، کتھاں ودے، کیا کریندا ودے۔ تے ٻہوں ہی میکوں ہک زور دا جھٹکا لڳا ہئی، ٻہوں زیادہ زور دا جھٹکا لڳا ہئی۔ جیڑھا انہیں دے مزاحمت وچ فوت تھی ڳیا، اللہ تعالیٰ اوندی مغفرت کرے، اللہ تعالیٰ اونکوں بخشے۔ تے لیکن اللہ گواہ ہے، ادا ایں چیز دے وچ اساں بالکل انوالو کائنی سے۔ باقی رشتے جنجھیں دے نال وی ہوون، رشتے کنے بندہ جدا تھی نہیں سڳدا، نکھڑ نہیں سڳدا۔ تے جیڑھے ویلے میکوں پتہ لڳے ہی نہیں او کم کیتے، پچھے میں اوں بھرا کوں وی ݙوجھے کوں آکھے، میں کہ ہݨ ایندی مخبری چا، اے ہے کتھاں، رہائش کتھاں بݨائی پئے، جتھاں بݨائی پئے میکوں ݙسا، میں ویندا آپ ایندے سر تے۔ اوں پتہ کیتے ایݙیں اوݙیں، ٻنہیں کنے ٻنہیں کنے، آخر کار اوندا ݙس ملے کہ اے پہاڑ دے وچ ہک ساݙا گھر ہوندا ہئی، اندر پہاڑ ہے کسی، اے اتھائیں ٹکیا پئے۔ اڄ دی رات مکمل میݙے کول ایسی ڈیٹیل ہے، اتھائیں اے ݙو بندے ہن جنہیں واردات کیتے، ݙوجھا ہی ہک اوندے نال ہے۔ ݙو بندے ہن، ݙوہیں دے ݙوہیں اتھائیں ستے پئن، پہاڑ آلے گھر ٹکے پئن، جے توں ونڄ سڳدیں توں ونڄ۔ میں کہ توں بے فکر تھی ونڄ، میں ڄاݨاں میݙا کم ڄاݨے۔ تے میں اتھاں او کنے پچھوں روانہ تھیا، جیلے میں اتھاں پڄیاں، ایں کنے اڳوں کیا تھیا ہا یا مجید کیا میکوں ریپلائی ݙتا، مجید کیڑھے طریقے نال میکوں پیش آیا، انشاءاللہ اے نیکسٹ ویڈیو وچ تہاکوں ݙسیساں میں۔ لیکن میں تہاکوں سارے کوں نصیحتاً ایہو ڳالھ آکھ چھوڑینداں، کوئی نوجوان تک میݙی ویڈیو ونڄے تاں خدا دا واسطہ ہے، انہیں رستیں دے بارے بالکل نہ سوچائے۔ تہاݙے ہک بندے دی ہک غلط قدم چاوݨ کیتے تہاکوں پتہ ہے، پورے دا پورا خاندان ڈیمیج تھیندے، تباہ تھیندے، برباد تھیندے، اڄڑ ویندے، ایویں چا سمجھو۔ میں ایہو کجھ تہاکوں آکھݨ چاہنداں، بھکھ کنے مردے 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 مر ونڄو، کݙاہیں کوئی غلط سٹیپ نہ چوائے۔ سو اے چھوٹی جی سٹوری شروع ہے مجید دی، میں انشاءاللہ تہاکوں ݙسیساں، سارا اینڈ تک ݙسیساں، آخر تک کیویں ماریا ڳیا انشاءاللہ میں تہاکوں او تک وی ݙسیساں، کیونکہ مجید دی سٹوری میݙے کنے بہتر طریقے نال تہاکوں ݙس وی کوئی نہیں سڳدا۔ میݙا بھرا ہے، کیویں کیویں تھیندا رہ ڳیا، کیا کیا کتی کتی تک اوں سرنڈر کرݨ دی کوشش کیتی ہے یا اوں سوچے، اے انشاءاللہ ٹوٹل میں تہاکوں مجید دی سٹوری ݙسیساں اپݨے یوٹیوب چینل تے۔ نویں آئے پیو چینل کوں چا کرو سبسکرائب، کیونکہ میݙے چینل تے تہاکوں ریئل حقیقت والی شے ملسی، کوڑ جھوٹ والی کوئی خبر نہ ملسی، نہ میکوں کوڑ پھیلاوݨ دی ضرورت ہے۔ سو جیڑھے تساں سبسکرائب کیتی پیو، تہاݙی کمال مہربانی، تے ہمیشہ خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو۔ انشاءاللہ ملسوں ٻی ویڈیو وچ۔ اللہ نگہبان، اللہ حافظ۔